بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما شنگ کنت حمید شاکر بلوچ و من شمئے بیلی و شمئے کستر قدیر واحد و مئے گوما تکنیکی کمکار خالد سہیل بلوچ ایں، گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداراں، مروچی ما شمارا حال بدییں کہ جولائی ءِ ماہ ءِ 30 تاریخ انت، 2024 ءِ سال انت، روچ مروچی سے شنبے ئیگ انت و اسلامی ماہ محرم الحرام ءِ مروچی 23 تاریخ 1446 ہجری انت۔ شرپمنداں، شما مئے گوما جڑت نہ کن ہچ صورت ءَ، پرچہ کہ یک رندے پدا دامگ و کاردامیانی نزوری و ایشو ہست انت و اے مارگی انت کہ ما اے گپا پہ دلجمی ءَ ماراں کہ اے چیز ہستاں، اے جیڑہ ہستاں۔ شہر ءِ توکا چارمی روچیں کہ نیٹورک ءِ ایشوز یا نیٹورک ءِ پرابلم ہستاں یا پی ٹی سی ایل ءِ ہستاں۔ اگاں منی کرا بہ بیتیں پی ٹی سی ایل، گڑا منی کرا پی ٹی سی ایل ہستیں، بلے ٹون ہستیں، تقریباً رنگ نہ لگتیں، رنگ نئیتیں، پرچہ کہ شمئے کرا ٹٹ و دامگ نیستاں، کاردامی نیستیں، ہچ صورت ءَ شما گوما جڑت کت نہ کنے، نا کہ انٹرنیٹ ءِ توسط ءَ، نے کہ کاردامیانی توسط ءَ، دوئیں جاگہ شما گوما جڑت کت نہ کنے، بلے من شمارا جہد کناں کہ ملما بکناں، من شمارا وشنود بکناں و ملما بکناں۔ جہد کنیں، دیوان ءَ چو مدامی رنگا دیما بران کنیں، دیما جنزینان کنیں، گڑا کائیں دیوان ءِ بنداتی گپان و ترانانی نیمگا۔ مڑاداراں، ہر تک و پہناتا نگاہاں شہار دیئے، جاگہی ءِ نا توام و نیم سوئیں ندارگ گوں نگاہاں دچار کپنت و جاگہے، جاگہے، جاگہے اگاں تو نگاہانی جندا، نگاہانی جند ہم ناامیت بیتیں و نگاہانی جند ہم ناامیت بنت۔ و پدا چد و گیشتر تورناک و ترسناکیں ہبر ایش انت کہ نابزانت و نیم بزانتی، نیم نابزانتی ءِ علت مارا داں انگتا اے ہبر ءِ سما ہوں نیست کہ وتی ہما ہستی ءِ، وتی ہستانکی ءِ ہاترا وتی ہما ربیدگی یا ربیدگی گوہرانی ارزشت چی انت۔ پمیشکا مئے گورا ہمے تب رواج گران انت کہ ربیدگی یا ربیدگی تہر و بہرانی پہازوک و ہزمتکار وتی جند و وہدارا، وتی جندارا، وتی وہدارا زوال کنگا انت۔ و اے چیز زاناں مئے کجام درد ءَ ورنت کہ ما پریشاں درد بوریں۔ اے سکیں تورناک و ترسناکیں مئیل انت۔ اے ہمگرنچ و نزتکگیں جہان ءَ ما وت ہم گندگا ایں کہ ایندگہ راج وتی زبان ءَ را و ایندگہ ہما ربیدگی ونڈ و بہراناں کجام حد و حساب ءَ دوست دارگا انت و آہاناں سما انت کہ مئے ہستانکی گوں ہمیشانی مانگا انت۔ چیا کہ بنی آدم یک انچیں ساہدارے کہ اینچو شائستہ و شاہگان انت، دودمانی یک سپرے ءِ گوازینگ ءَ پد مروچی ہوں آئی ءِ ارس یا آئی ءِ لوٹ، آئی ءِ تماہ و جوپا سیراب نہ بوؤکیں تن ءَ آئی ءِ ہما رستر و جناورانی تب ءَ را ہدامرزی بوہگا نہ اشتگ، بلکیں یکے دومی ءَ نیست و بلکنا زیر کنگ بوتا و یکے دومی ءَ را میڑینگ بوتا و ہمے توجیل و ہمے چن و لانچ ءِ چد و گیشتر محکمیں گونگی ءَ کنگ بوہگا انت۔ ایوکا رہبند و راہ دگرا بدل کنگ بوتگ انت و گڑا چشیں دور و باریگاں وتی ربیدگاں چہ سدگ یا کہ مان نیارگ آہاناں، بزاں وتی ہما ہستی ءَ را وتی ہستانکی ءِ ببا دیگا مستریں دست ہوں مئے وتی بوت کت کنت انت۔ نوں اے مارگی ہبراں کہ مئے دود پرچہ گار بوگا ہاں، مئے رسم کجا شتاں، مئے دودمان کجا شت، مئے بلوچیت کجا شت؟ ما کسی ہمراہداری ءَ نہ کنگا ایں، چہ یا نادراہیں، چہ یا جنگا گپتا، چہ یا جنجال و پریشان حالیں، چہ یا بے کمک انت و آئی را کمک دیگی انت، آئی کوپگ کمکے سبک کنگی انت۔ ما پرچا ایشانا وتی بے حال کتا؟ آ دور و باریگ کہ اشرکاری دور و باریگ بوتا، مردم گلا بال بوتگاں کہ یکے لوگا کارے بوگا ایں، مرچی منی ٹیم پاسی ایں، مرچی منی وشی ایں، آ پہ وشدلی شتا، آئیا گوں یک وشی درشانتا و آئیا گوں وتی جوش و جوزگا ہما جاگہ کار کتا و وتی بہر کار ہم ہمودا کتگ گوں۔ پہ مثال، پہ درور، پہ شان گوشتا، اے پلانی ءِ لوگ ءِ بندگا من گون بوتگاں، اے پلانی ءِ ملک ءِ مینگا من گون بوتگاں، اے پلانی ءِ ڈگار و مچانی کشگا من گون بوتگاں، بلے نیست چوشیں کسے کہ انونیں دورا پاد بیتیں یکے مدد و کمکے بکنت۔ اگن تو یکے ءَ را گوشئے کہ بیا منی مچے لوگ ءِ دیم ءَ روپگی ایں یا منی ملک روپگی ایں، ملک ءِ مچ روپگی آں، گڑا آ ترا پیسرا گوشی کہ منی کرا یکے ایشیں ٹیم نیست۔ اگن ٹیم بہ بیتیں، گڑا ما پلانا روچ ءَ ترا ٹیم دات کت کئیں، یک مچے ءِ روپگ ءَ من ترا انچرو زر گریں۔ نوں اے دور اتکا، نوں گڑا یقیناً اے گپ درہا مارگی انت و بازیں چیز مارا شمارا مارگی انت کہ مئے چاگرد کدی پاک و پلگار بی، کدی ساپ و سلہ بیتیں، کدی ما گوں مہرا بندوک بیں، کدی ما نفرت ءِ دنیا ءَ چہ درکائیں و کدی وتی دیمروی ءِ واسطہ وتی وسیں جہداں کنیں و انشاءاللہ کہ ما اے ڈول بکنیں، گڑا سوبینی کیت و مئے قدماں چکیتیں۔ ما رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما گپ و باوست برجاہ ماننت۔ گوشے ڈکالیا گپتا، گوشے ڈکالیا گپتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ من شمئے کستر شمئے بیلی قدیر واحد۔ مڑدراں دور کلاتے نا تیہریں کوہے، و دور انت گوں ہچ مرداں نہ کنت یاری۔ بزاں دور گردنت، وہد بدل بیتیں، وہد یک قرارا نہ اوشتیت، دورا گوں ہچ کسا وفا نیست۔ و دور نہ کلاتے نہ محکمیں کوہے کہ یک قرارا بوشتیتیں۔ دور چہ پیشی بانکاں گوستگ، مولداں نوکیں نوبتے زرتگ۔ اے بلوچی بتلے کہ دور گشتگ انت، وہد بدل بوگا انت و ہما کہ بندی و مولد انت، آہاں بانکی گیگان زرتگ انت و بی بی و بانک درماندگ انت۔ مڑدراں گوں شما گپ و تران بیتیں، یقیناً شما مارا اشکنگا ئے، بلے من نزاناں کہ مئے ریسپشن چون ایں، شما کجام وڑ و پیما مارا دلگوش ئے، شریں وڑیا یا ہرابیں وڑیا، بلے شمئے دلانی آوازا مئے گوشاں کپنت و شما گوشگا ات کہ آواز شر انت، صاف انت و شریا ما نشتگیں ترا گوش دارگا ایں۔ مڑدراں انسانی زندے ہر تک و پہناتاں ہزاراں جیڑہ و جنجال است انت و اے جیڑہانی ودی بوگ ءِ سوب و علت ہوں ہزاراں ویل یا نفسیاتی، سیاسی، معاشی، لبزانکی ہما جیڑہ پیداور انت۔ بلے کلیں جیڑہانی سرچمگ بنی آدم ءِ جند ءِ ہیال و لیکہ انت۔ اگاں ما بچاریں کہ علمی بنیاد ءَ ردوم زرتگیں چاگرداں جیڑہے کہ ودی بیتیں، آئی ءِ گیش ءُ گیواری ءِ ہاترا علمی روشت و علمی رہبند کاربندگ بنتیں، دانکہ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءَ آئی ءَ، بزاں مار ہم بہ مریت و لٹ ہم مہ پروشیت۔ و ہما چاگرداں کہ علمی بابت ءَ آ نزور انت و علمی روشتانی ہما بنیاد محکم نہ انت، اودا اے رنگیں جیڑہ کہ سر چست کن انت، تا گوں وتا مزنیں پرشت و پروشے ہوں کارنت گوں۔ اے پرشت و پروش جتا جتاہیں نوعیت ءِ بوت کن انت۔ سیاسی ہم بنت، چاگردی ہم بنت، نفسیاتی پرشت و پروش و بازیں وہداں گمان ودی بیتیں کہ ایشی ءِ سببا چاگردی ویلیوز ہوں ترس ءِ بزاں خطرہ ءِ دیمپان بوت کن انتیں۔ مڑدراں مئے گوں شمئے گپ و تران دیمترا ہم برجاہ مانیتیں۔ تنا وہدا رویں یک دگہ پربندی ءِ نیمگا و پدا گپ ہما انت کہ مارگی انت۔ منا مارگی انت، ترا مارگی انت۔ ہر ہما کار کہ آ سلہیں رنگے ءَ دیما بیتیں، ہما کار کہ ہما رہبندی ردا بہ بیتیں، گڑا یقیناً گڑا آ چیزے مارگ منی و تئی واسطہ المی و اژدری انت۔ گوشداریں یک جوانیں پربندے شمئے تباں ملما کنگے جہدا کنیں۔ منی حال مکن جست۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑاداراں، ما ہمے ہبر ءَ کنگا ہاں کہ مارشت یا سوچ و پگر کنگ پہ وتی چاگرد ءَ، پہ وتی جند ءِ ذات ءَ، پہ وتی ہند ءَ، پہ وتی علاقہ ءَ، پہ وتی لوگ و لوگمان ءِ مردماں۔ اگاں من تو وہدے کہ نہ ماریں، من تو اے گپ ءِ پکر ءَ بالکل نہ آشنا ایں، ہچ سرپد نہ ایں کہ چی بوگا ایں، یا منی چک کجا رونت و کجا چہ کاہنت، یا منی کجام لوگ ءِ کہ منی سیٹ اپ ءَ جوڑ انت، کجامی ءِ حالت چون انت۔ بالفرض محال اگاں من تو کمکے ہستمند ایں، ایئر کنڈیشن کہ من تو جتا، من تو آہانی سروے ءَ بکنیں، آہانی بارہ ءَ سوچ و پکر بکنیں، بچاریں، یا کہ منی وتی کرا استیں دورا بجلی ءِ نہ بوگ ءِ یا ناپیدی ءِ سبب ءَ سولر سسٹم مہلوکاں زرتگاں، بیٹریز کہ استاں لوگا، بیٹری چارگی انت، اشانی بارہ ءَ ہم مارگی انت کہ اشانی آپ کم انت یا کم نیاں، و اشاناں چون بہ پہازیں۔ بلے ما ہر وہد ءَ گندیں کہ یک لوگے ءَ یک بیٹری کہ 25 یا 30 ہزار ءَ یک بیٹری ءِ قیمت ایں، و انچیں ٹیوب والا بیٹری استاں کہ 60 و 70 ہزار آہانی قیمت ایں۔ نوں آہانی کنڈیشن چون ایں، آہانی حالات چون ایں، اے جلدی زوتاں چہ زوت یک ماہے نہ جننت، خراب بنت۔ گڑا اے چیز ہم منا ترا مارگی انت۔ منا ترا مارگی انت کہ منی وتی درچک پرچا خراب بوگا ہم بر دیگا نیاں، یا لیمبوئی یا مچے، ایشیا کجام علت ءَ گپتا، کجام نادراہی ءَ گپتا۔ انوں مچانی سرا ہم یک نادراہی، یک بیماری اتکا کہ کرمے آئی ءَ را وارتیں زنڈیں و تہا چی آئی ءَ را کوکلا کنت و آئی ءِ کشا آئی ءِ مجگا را وارتیں۔ و اے کجام سبب انت کہ اے کرم آئی سرا اٹیک کنگا انت و ایشی ءِ منا ترا بارہ ہم مارگی انت۔ و مارگی ہبر باز آں۔ وتی چاگرد ءِ بارہ ءَ، وتی وانگ و زانگ ءِ بارہ ءَ، وتی لیب و گوازیانی بارہ ءَ، وتی شریں و شوکیں چاگرد ءِ بارہ ءَ، وتی شریں ادارہ ءِ رہبندانی باروا، یا وتی لوگی، یا وتی دزگوہارانی، یا وتی سیاد و سیاہلانی، یا وتی کش و کر ءِ ہمساہگانی بارہ ءَ مارگ منا ترا لوٹیتیں۔ بلے ہمے مارشتانی نزوری ءِ سبب ءَ یا مارشتانی چپ بوگ ءِ سبب ءَ من تو بازیں اڑ و جنجالانی آماچ بوتگ انت۔ او انوں ما گندیں کہ ڈنی ملکانی توکا انچو مارگ بیتیں، اگاں آودا یک مگسکے بیتیں، آ ہمے مگسک ءِ بارہ ءَ سک باز سوچ و پکر کنت، سک باز مارگ ءِ جہدا کنت کہ اے کجا چہ اتکا، چون اتکا، چہ وڑ اتکا، چہ پیم اتکا، آئی ءَ را نہ جنت۔ آئی ءَ را چاریت، آئی ءِ بارہ ءَ ریسرچ کن، آئی ءِ بارہ ءَ پٹ و پول کن، تا آئی ءِ درستیں چیز کہ آہرا معلوم بنتیں، گڑا آ زانت کہ ایشی ءِ در کجام ایں، ایشی ءِ دروازگ کجام ایں، ایشی ءِ روٹ کجام ایں، کجا نیمگ ءَ چہ اتکا، گڑا آ پدا ہمے راہ و دراں اڑانگ جنت و ایشی ءِ دیما بیریئر ایر کن و ایشی ءَ را آئندہ ءَ آہگ ءِ وتی فیوچر پلانے ترتیب داں، عاقبت ءِ یک پلانے کنت۔ بلے مان تو روچ پہ روچ گڑمنجانی آماچ بوگا ایں و مان تو ہر وہدا وتی ہما بہت ءِ شگان جنگ ءِ رندا ایں کہ اے منی بہت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری۔ واقعی بہت و نہ کنت یاری، بلے بہت ءِ شر کنوک تئی جند ایں۔ وہدے کہ یک قومے وتی جندا، وتی جندے بارہ ءَ وت نہ سوچی، وتارا وت شر نہ کنت، گڑا اللہ تبارک و تعالی گوشی کہ من ہم ترا شر کت نہ کنی۔ بزاں تو ہمے وڑیں تو سوچ، پکر، سسا دارے، ہمے وڑیں تو مارشت دارے، ہمے وڑیں تو مارگی یہ جوڑش جوڑ کنے، گڑا یقیناً اللہ تبارک و تعالی تئی گوما گون بیتیں۔ یقین بزاں وہدے کہ مان تو ہلا کنے وسیلہ وت پیداک کن رب ذوالجلال، نوں مان تو کہ اگاں جہد نہ کنیں، جفا نہ کنیں، گڑا منی تئی بہت ہما جاگہ کیتیں، بلے بہت تارا ہچ وڑیں قصورے نیستیں۔ حالاتانی نگیگی، کاہنت انسان ءِ سرا، بلے ہچبر مگوشے کہ حالات نگیگیں منی سرا میاہاں، بلکنا اللہ ءِ کرا ہمے دعا بلوٹے کہ اے نگیگیں حالتاں یا اللہ منی باسکاں، منی کوپگاں، منی قوتا ہمینچو باز بکن کہ من اشی سگ و اوپار بہ بیتیں۔ و من سگ و اوپار منا تو بدے، تاکہ ما وتی شدا، وتی تنا، وتی گوژنا، وتی ہما کہ فیسلٹیزاں کہ منا چہ زنگ بوتگاں یا زتگ انتش، او اے پچ گرگ بوتگاں، او اے اشانی ہما طاقت ءَ بدے۔ بلکن ہچبر امیدوار مبو کہ ناامیت نہ بے۔ و ہچبر امیدوار مبو کہ ہچبر ناامیت نہ بے، بلے ناامیتی ہم گناہے۔ نوں ما چون بکنیں؟ دوئیں نیمگا پستگیں۔ و یقیناً مئے دوست دوزواہیں گوشداروک مارا گوشدارگا انت و آ ہم لوٹاں کہ ما دیوانا فون بکنیں، دیوانا میسج بکنیں، دیوانا وتی بہرہ مندی ءَ بزوریں، بلے آہانی دست نہ رسگا ایں، آہانی دست، آہانی لنکک، آہانی ناڑگا انت۔ بلے آ ہمے بارہ ءَ سک باز جیڑگا انت کہ من پرچا مرچی ریڈیو ءَ جڑگ بوگا نہ اوں، یا من ہم گوشگا اوں کہ من پرچا گوں وتی گوشداروکاں جڑت نہ کنگا اوں۔ آئی ءِ سبب ہست انت و آئی ءِ سبب کہ آئی ءِ راہ و در کہ بند کنگ بوتگاں و یقیناً مارا ہمے سگ و اوپارا بدے و ما دعا کنیں رب ذوالجلال ءَ کہ حالاتانی توکا بہتری بیتیں و اللہ تبارک و تعالی مئے گوں شمئے ٹکے، مئے گوں شمئے قومے، مئے گوں شمئے راجے، مئے گوں شمئے مسلمانانی سرا وتی خاصیں رحمتاں نازل بکاں اور اللہ تبارک و تعالی کامیابی و کامیابی و سوبینی پما بیارات و دائما وش و وشحالیں یک ہنکینے، یک علاقے، یک ہندے ببات و ما شما یقیناً ہمے دعا ءِ لوٹوکیں کہ اللہ وشی بیاریت۔ اللہ پریشانی و جنجال و پریشان حالی آناں دور بہ فرمائینیت۔ بہرحال، یقیناً ما انسرجنسی ایں، حالاتانی توکا خرابی ہستیں، بازارا ہڑتال انت، بازارا بلکنا دگہ گشتانک دیوکائی انت و دکان بند انت و موبائل نیٹورک بند انت۔ وردن و وراکی ہما کہ مزور و پوریاگر انت کہ ڈنی ملکان انت و آہانی کرا آسراتی نی، آہانی آسراتی ہمے ہوٹل بوتگاں، ہمے ہوٹل بنداں، بینک بنداں و سجہیں نظام درہم برہم ایں۔ ما رب ذوالجلال ءِ گوما دعا کنیں، وتی بارگاہ الہی ءَ دستاں چست کنیں کہ اللہ تبارک و تعالی حالاتانا شر بکن، حالاتانی شر کنوک رب ذوالجلال انت و حالاتانا گیش گیوار کنوک رب ذوالجلال انت۔ بلے وہد ہچبر یکیں حساب ءَ نہ اوشتی، یک قرار ءَ نہ اوشتی۔ زانتکار و کواس گوشاں، یہ وقت بھی گزر جائے گا، اے وقت ہم گوزیتیں روتیں، پریشانی حالی ءِ وہد کاہاں و جنجالی ءِ وہد کاہاں و اشانی سگ و اوپار منی وتی دل ءَ اللہ بدنتیں، گڑا یقیناً مئے گوں شمئے زندمان پہ تجربہ، پہ آزمودکار و پہ کتہ کاری ءَ زانگ بیتیں۔ سلامتی، بلے بہرحال نوں ما رویں یک دگہ جوانیں پربندے شمئے گوشانی ندر کنیں۔ منی مقصد اے نہ انت کہ شمارا بلکنا دل سیاہ بکاں، دل چل بکاں، دل رنج بکاں، پریشان بکاں، بلکنا ما دعا کنیں رب ذوالجلال ءَ کہ اللہ تبارک و تعالی وشیاں مئے نصیب ءَ بکنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑدراں ما وتی درستیں گلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانک ءَ منتواراں کہ مارا گوشدارگ ءَ آں چہ بگا حسد برکت دہانی و چہ تربت ءَ شمع مسکین، چہ آپسرا پیر بخش ناز و عبدالرشید ڈنڈاری، چہ تربت ءَ شاری بلوچ و جنید نور شاہی تمپی گوں منی گوہارانی ہمراہی ءَ مارا چہ شاہی تمپ ءَ گوشدارگ ءَ انت۔ و ہر کس کہ ہر کجا مارا گوشداریت و ڈولی، ننکے ڈولی، یک ڈولی ہستیں۔ بہرحال، عزیز ڈولی، عزیز ڈولی مارا چہ شیخانی بازار ءَ گوشداریت۔ ما اے کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانک ءَ منت واریں۔ مڑدراں تباہی بندات بوت۔ احمد شاملو ایرانی گوشیت، تباہی بندات بوت۔ پدا آئی ءَ زمین ءَ، پدا آئی ءَ زمین ءَ وتی ترندیں پاد ایر کت انت، سرین تچک کت، پہ تمردی گردن چست کت و کوکارے کت۔ اے من اوں، بنی آدم، زمین ءِ حاکم۔ دراہیں ساہدار چہ آئی ءِ ترس ءَ نز کرتنت۔ آئی ءِ برمش ءَ تپستگیں تمردی ساہدارانی سرا کپت و بنی آدم ءَ ساہدار ڈورینتنت و چہ آہاں گوست۔ او آ زیر کتنت۔ چریشی ءَ پد پدا دستی چہ ہاک بندی ءَ بوتکنت۔ نوں جمپاں بنی آدم ءِ دیما سر جہل کت و کوہاں بنی آدم ءِ دیما گردن جہل کت۔ پدا کور و دریاہاں بنی آدم ءِ زیردستی منت و روژناہی و تہاروکی ءَ بنی آدم سجدہ کت۔ ہمے وڑا جنگل، گوات و آس مردم ءِ گلام بوتنت و ہمک ساہدارا آئی ءِ بندگی کت۔ زمین، آزمان، آپ، ہرچی کہ ہر کجا ات، آئی ءِ زیر منت بوتنت و زمین ءِ حاکمی ہمائی ءِ بوت و آپ و ہاک ءِ سرا آئی ءِ بادشاہی منگ بوت و دگنیا یک پارگی آئی ءِ زیر دستا بوت و زمانگ آئی ءِ مچاں بوت۔ آئی ءَ روچ ءِ سہری ءَ وتی نام ءِ مہر جت و چرائی ءَ پد وساچیں ہاک ءِ سجدہ کنگ ءِ آزادی دیائینت۔ پدا آئی ءَ ہاک ءِ رنگ بدل کت و کور و دریاہاں وتی گلام کت و ہمک جاہ ءَ ہاک ءِ بنیاداں زیردست کت و زمین ءَ وتی دستاں نوک ہڑ کت و روزی رساں ہم وتی دستاں دار، ہاک و ڈوکے ہڑ کت و پہ ہیرانگی وتی ساچتگیں چارت، چیا کہ آئی ءِ وتی ہڑ کتگین ءِ ڈولداری دگہ چیا مان نیست انت و دگہ چیا مان نیست ات و آئی ءَ آئی سجدہ کت۔ اے آئی ءِ دستانی کرامات ات، چمیشی ءَ پد آئی ءَ چہ وتی دستاں کیزا چٹائینت و پدا ہمے ہدا کہ آئی دست ءَ وت ہڑ کتگ ات، گوں وتی پکر ءَ ہمگرنچ کت و گوں وتی ہما دستاں کہ بادشاہی ءِ سوب اتنت و آئی ءِ درگاہ ءِ زلورت اتنت و چہ برکتاں پنڈگ لوٹگ ءَ راہے دات۔ آ بے شگر چہ گنج ءَ بوت و دستانی توہین بوت و آئی مردمے ءَ لعنت راہ دات کہ آئی ءِ جاگہ بندگی ءِ ہاترا سینگ ءِ سرا بندگ نہ انت و تباہی بندات بوت۔ احمد شاملو ایرانی گوشیت و رجانک کتگ ات احمد علی ظفر ءَ۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ بات ئے۔